ಅದೇ ಕಡೆ ಹುಲಿ ಮೋಸಂನಿ ಕಣ ಮೈ ಅಲ್ವಾನ ಪಹೆ ಯಾರ ಮಾಲ್ ಗನಿಷ್ಠೆ ಮಾಲ್ ಗನಿಷ್ಠ ನಾ ಚಿನಿ ಖುಷ್ತಾ ಕಣ ಔ ಡೇರ ಅದ ಚಿನಿಷ್ಠ ನು ವರ್ಷ ಪಕೌಡೆ ಪಹೆ ಕಣ ರೋರ ಸಪಕೆ ಗಮ ಅಲ್ಲಾ ದೇ ಬಾ ಕ್ಯೂ ಬಖಿ ಅಮೀನ್ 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 ರೋರ ಖಬರ ದೇ ಸೈದಾ ولادا کور مشرو ټول برکتونه ځان سره یوړ یار ٹھیک درورا ستای برکتونه ځان سره یوړل او زماغه 500 روپے هم ځان سره یوړې خو دې دې خر کا پک مخمونو کې ډوب دې کا سر دې 500 وی هم دې ترازا ځان سره پوزب دې No, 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 no. روزہ تو نہیں 5000 کے لیے روزہ 5000 کے لیے روزہ جی 5 کروڑ پاؤنڈ بھی دے گا تو نہیں توڑے گا ہزار ایسا پن بھی دے گا پھر بھی نہیں توڑے گا بیٹا ذرا ٹی وی لگانا جی پاپا افغانی رورا دا نقشو گورا کور جوڑو دا یو کمرا دا بلا کمرا دا برانڈا او دا غسل خانه دا پاکستانی دا غسل خانه پزی دلتا تو شناب پکارو خبر امید تا پارام شالا دو انجینیران خبر گی تو پارام کینا تو شناب نچا غواری یار غسل خانه خدا کنا رورا چی کور که تو شناب نوی اگر چا کوری خیالا خبرم تا یالکا غلشا غلشا پارام تا پارام غسل خانه چو کور کنی ها کوری چا یالا که چه تو شناب کور کنی و اصا کوری مالا خوا جیمو غرکا تو شناب و غسل خانه یو خبره دا بھائی اللہ کے نام پہ یار کچھ دے دو یار شیشہ صاف کر دے تو یار کچھ دے دو یار بھائی جی بھائی بڑی شیشہ صاف کر دینا یار صحیح سے فرنٹ والا ہاں فرنٹ والا اچھا ہیلو بالکل صاف ہو گیا اوکے بھائی اللہ کوشش کو